ڀل ڏوري ڪوئي ڏينهن ڏسي، پوري پاڪستان اندر نه مثل تنهنجي منٺار مٺا، هن زمين ۽ آسمان اندر آهي بگن پاڻ بيان ڪيو خود خالق پاڪ قرآن اندر. پر اهي احسان عشق جا ٿيا. آيو عشق عجب الحمدلله اهو عشق جو احسان ميان. نه ڪعبو نه قبلو نه ظاهر زمين هيو آسمان ميان. معلوم ٿيو انهي ميم مئون سارو ئي سبحان ميان. انهي ميم صدقي ته مخلوق بڻي پو بڻيو بگن به ثنا خوان ميان. جنهن جي خداوند ڪريم پاڻ قرآن پاڪ ۾ ثناگر ۽ هن جو تعريف ڪئي. اسان ته تعريف ڪئي گلن، عطرن، انهن جي مشابهت ڏئي، پر منهنجي استاد چيو، يار انهن جي عشق تون صدقي چيو اٿن، پر منهنجو دماغ تسليم ائين نٿو ڪري. رهبر ڪيئن ڀلا سائين سرڪار؟ استاد رهبر هادي فرمايو ته ٽن صورت جي تشبيهه تيڪون ڏيوان اي ميڏا غلط خيالي. تيڏي نور والي هڪ قطري تون پايا مخلوق ساري ته جمالي. سهڻا يوسف تاب نه چا سگهدي توڻي اندر حسن the ڪمالي. جنهن ڪو الله حبيب بڻاوي بختا اوندا نه ڪوئي مثل مثالي. جنهن کي الله حبيب بڻاوي ان جو ڪو مثل مثال ئي ڪونهي. ڇا جون تشبيهون ٿو گلن ۽ انهن جون ڏي ته اهي وري محبوب کي ٺاهي ڏيون ۽ اهي سينگاريندس. انهن تي مهرباني، انهن جي مٿان ته مهرباني منهنجي محبوب جي آهي. انهن کي ڇا جرئت آهي جو انهن جون تشبيهون ڏيان ته منهنجو محبوب سهڻو ٿي ٿو. اتي پڙهبا آهن جاتي انهي اکرن جا خريدار هجن. نه سمجهي سگهبا اهي اسان جا اکر. اهي اکر پڙهه جيڪي اسان جي عام لوڪ کي خبر هجي. سنڌي ري بابا باقي انوکا شعر اهي اهي درويشن جيئن چيو نه اهي ئي پڙهندا. ڪو سگهڙ هجي يا ڪچاري ڪرائيندڙ هجي، سينگار منجهان سينگار جا لفظ چئن ته ڇا جي ڪور ڪري ڪامول، جنهن جا چرن چڱا وڌ چور کان، بيٺس مان به مقابلي، اٺن ريء هنڊول، بيسر بيني بن رهي، گوهر وچ ارگول، ڪوئل ڪل ڪين ڪي، جب هي ڪام ڪلول، لک لٿا ڏک ڏولاوا، ڏول پسي جانب روء جلال چئي. ابا ڏيک چيائين الائي ڇا چئي اهو خبر ئي ڪانهي ته پوء اهو شعر انهي جي اڳيان ابا ڪو ميٽ جو واپاري ته جيڪو شوقين ميٽ وٺندو نه جي ميٽ جي دڪاندار واپاري کي تون موتي کڻي ڏيندين ته اهو وٺي سگهندو؟ اهو ڪونه وٺي سگهندو. پاڻ ڳالهه توهان ڪري اهو ته هڪڙي لال لڌو گڏهه ۾ ٻڌائين، ڇو ته هن کي اها خبر ئي ڪانه هئي ته لال جو ڪو ملهه هي آ. سائين عرض ٿيو، مڙئي صاحب آباد ۾ شعري مشاعرو ٿيو، وڏو پروگرام هجي، هر هڪ شعر پڙهيو، جڏهن منهنجي هادي رهبر استاد جو نمبر آيو، هٿ مبارڪ به هيئن ڏڪن پيا، مائيڪن جون قطاريون رکيون هيون، تڏهن فقير نمبر تي آيو، فقير جا هٿ هيئن لڏن پيا، فقير چيو ته شڪر الحمدلله اڄ ته الله جا وڏا احسان ٿيا آهن جي هتي ئي مخلوق آ، پر جڏهن محشر جو ميدان ٿيندو تڏهن سڀ ڪئي عيبدار گنهگار نبي پيغمبر سڀ ڪٺي هوندا پر خود خدا به موجود هوندو، وڏا مزا وٺنداسين. ته ڪنهن درويش چيو ته فقير تون عشق جي مستي ۾ اچي ويو آهين ڇا؟ هي ڇا چئين ٿو؟ خداوند ڪريم به موجود هوندو ته سڀئي بيهوش هونداسين، مزو ڇا جو وٺبو؟ حضرت موسيٰ مخاطب هن جو گفتگو ٿيندو خدا سان نبي هو. ٿورڙي نور جي جهلڪار ٿي ته جبل جلي ڪوئلا ٿي ويو ۽ حضرت موسيٰ بيهوش ٿي ويو. تون چئين ٿو ته مزو وٺنداسين؟ فقير شاهنشاهه اتي شعر فرمايو. त 1,24,000 दे विच दिलदार मेरा जॾा आखर से सिर ते ताज शफाअत दा यासीन दे सेहरे पाखड़ से खुद खुदा सलवाता पढ़ से जॾहिं रुख तूं घुंड लहा खड़ से माज़ा गल बसर दा कजला पाके हर हिक दा हुस्न छुपा खड़ से ऊं वेले को देख शान सजन दा इहो शम्स कमर शर्मा खड़ से ई महबूब प्यारे दी मन अल्लाह आप रज़ा खड़ से आदम तू लाई सा ताईं सब अंबिया शीश निवा खड़ से बदकार उम्मत दे खातिर बख्ता मीह रहमत दा बरसा काई तजली न हुंदी रहमत जो मीह पियो हलदो पर उते बाॾाइबो आ यार पुजा हुन पार में को नहीं नेक अमल बदकार हमें तैं बाझूं भी तदबीर नहीं कना रोइंदा ज़ारों ज़ार हमें अदल होवे त कख दी न मैं फजल होवे त पार हमें बिन फजल दे बख्ता हाँ बेबख्ती होवे फजल त खुद सरकार हमें। इश्क इश्क सॾाए थो पाण खे ख़बर पई थी अॻ त इश्क चओबो छा खे आहे इश्क जी जंहिं दावा कई सभई पुरजी आहे कंहिंखे इश्क माफ़ कयो आहे। ज़ोर सां इश्क सॾायो था मां आशिक मां शाइर मां अदीब फ़क़ीर साईं चयो तलवार कटार ते वार कने आहिनि इश्क दी चाचा भुरड़ियां बिन काती दे आशिक शुदे पए रोज़ मारे बिन खुरड़ियां कर याद सजन दी ॻाल्हि कूं सही निकिरी वेंदा आहिनि दुरड़ियां हिकु मां क्या बख्ता ई मचे लाखां पुरड़ियां लखे पुरजी आहे इश्क जे छड़ो इश्क जे चए त मां बि आशिक आहियां त जंहिं बि आशिक सॾायो जंहिं इश्क ॾे पेर पातो उहे पुरजी आहे कंहिंखे इश्क माफ़ न कयो आहे। जुदाई थी पई हिजर जी ख़बर थियई त हिजर छा अञा कंदो आहे इहा पुछ त पोइ हिन दरवेशनि आशिकनि खां पुछ जंहिंखे जुदायूं थियूं ऐं विछोड़ो जन सां रिहां कढाए छॾियूं। तॾहिं ही हिजर कातिल रुलाया दर पदर सांवल वतां बरपत डबल झागा आया मुश्किल सफ़र सांवल न तूं मिलंदई न मौत आवे कीवें चालां उमिरि सांवल लुट दिलड़ी त लुक बहंदई ऐसा हूंदा कहर सांवल लहा घूंघट दिखा चेहरे ज़रा पाकर मेहर सांवल दुआ ई वक़्त आह कर दी होवे शाम सार सांवल। पैसा मैं बांदी सिकंदी मांदी कूं दिलदार मिले कोई वक्त होए हा जंहिंजे खातिर अर्ज़ कयो फ़क़ीर साईं साईं चए त मैं बांदी सिकंदी मांदी कूं दिलदार मिले कोई वक्त होवे जंहिंजे कारण सूल कबूल की तुम ओ यार मिले कोई वक्त होवे ॾींहुं राति जंदी सकरात लॻी मनठार मिले कोई वक्त होवे कोई दुख न याद रहसी बख्ता बस दीदार मिले कोई वक्त होवे। दीदार मिली पियो त ॿेड़ा पार थी पवंदा। महबूब साईं जाइ उहा सड़ंदी आहे जाथे बाहि ॿरंदी आहे हिन लफ़्ज़नि जी तौर थींदी जंहिंखे सिंगार चइबो आहे। जे फ़क़ीर साईं चयो चंड खे छा मजाल आहे सिज खे छा मजाल आहे चंड चवां सच तोड़े खावे खार मट न कंहिं महबूब जो तोड़े चंड करे चमकार पेर न लहे पिरीअ जो तोड़े सवे करे सिंगार मट पिरीअ जे पेज़ार ही बगन भायां चीन की। महबूब साईं बीबी ज़ुलेखा खे ताना महिना ॾिनि खोटनि पैसनि ते जेको ख़रीद थियो आहे उन जे मथां फिदा थी वई आहे उन जे मथां फिदा थी वई आहे। चई त सुबुह सवेरे हिन बाग़ में तव्हां सभई अचिजो हज़रत यूसुफ तव्हांखे ॾिसाईंदुमि पोइ जेकी तव्हां सलाह ॾिनी त शहर निकाल ॾेई कढी छॾियो। त भई हार जी सिंगार जी आहियूं हर हिक खे सूफ़ बि ॾेई वई छुरी बि ॾेई वई अॻे को बि न खावे जॾहिं मूं आर्डर कयां पोइ तव्हांखे इजाज़त आहे तव्हां कटे खाए। हज़रत यूसुफ खे ॿाहिरि कढियो वियो चए त हाणे खाओ। क़ुर में गवाही आहे त हथ वढे विधो कंहिं दरवेश जी निगाह पई त तव्हां हज़रत यूसुफ जी सूरत ॾिसी هٿ ڪپيا آهن، جي منهنجو محبوب حضرت يوسف ڏسي ته اهي پنهنجا هٿ پاڻ ڪپي ويهي. ابا جنهن جي جيتري نظر اوتري خبر. جلدي چئي ڏنو ڇو اهو چوڏهين جو چنڊ هوندو ڇا؟ چيائين ته ابو چيائين چوڏهين جو چنڊ کي ڇا مجال اهي ته منهنجي محبوب جي مهرباني اٿس. درويش چيو ته خبردار هيٺ تون پنهنجي نيڪي ٻڌي مت موتپري ۾ اچين ۽ گمراهه ٿين. اها ته منهنجي محبوب جي مهرباني ٿي. متان تون چئين ته مان جائي پائي ايڏو ڪو سهڻو آهيان جو هيٺ تعريف هلي ٿي. چئين ته چنڊ چوڏهين رات جو. جي فقير چيو ته چوڏهين جي رات جيڪي ٿيندي آهي اها چنڊ جي جواني آهي. ٻڌئي بابا. چنڊ چوڏهين رات جو پوين خوب کلي، انهي آسمان کان هن زمين تائين تنهنجي بس مس پڄي بجلي. جي ذري پسي هن زلفن جي ته وڃي ائين آسمان مان اکلي، پاڙهين ترين پٽ تي هيئن وڃي مٽي منجهه ملي. اها ڪل پڇ وڃي ڪهتور کان، جيڪو ويو جهلڪي منجهه جلي، ٻي معنيٰ پڇ وڃي حضرت موسيٰ کان، جنهن کان ويو هم هوش هلي، جي ڏسين منهنجي تونگر جي تجلي، ته ڀور نه بچئي وڳن جي، پرزا ٿي وڃي. اها ته منهنجي محبوب جي مهرباني ٿي. تون ڪهڙي حيثيت آن، جو چوين ته هيٺ نيڪي ٻڌي ۽ بانبرجي وڃين ته مان جائي ڪو ايڏو سهڻو آن.